روسيا بريطانيا نتي اب يوكرين زلو قلولاو كونه الى تغادد الله كتبل كسيسا روسيا كم زعينت مغلص اوصيا زلا اب بريطانيا زتسرح حسب البو نفرت وي درونات بنا يوكرين حيلتات نعلامات روسيا اب مهرم اب طقمي وعلام هلاون دحر مغلاصيو اب عباي بريطانيا زركب امباس روسيا اب زوصو مغلصي بريطانيا اب دمو غبناتن غبرش براو متقعتن مشارختن تحبابريتن تخون الله كبل يخسيسو نتغبرات بريطانيا خا غبر ملس زحتت صعبين كهلو يخل يكبل تزاريبو بريطانيا اب تغچت ايدا مئتوا نتتخفلو واغا كم زوسخ ونقات انقو نكس روسيا غبر ملس زهبه وهب قال منستر مكلخال عبا بريطانيا اغرو اب غون يوكرين دويلا كم زلا بمغلاص ناي روسيا مفرح اذن كم زيهبو يغليصو روسيا ابلعلي يوكرين بريطانيا كومدما مشارختا تفصمو متقعت دما منغستا انصار دو كم زبل روسيا ختطراطر يبلان بمبال روسيا كفرارح وانت سميعلو نسو وسيخو بريطانيا ني يوكرين كابزي حقاو ورار فلاديمير بوتين نفسا كتكالخلو تخل منغدي تهبو زلا حجازات كتقصلو مخانا قالاتيو كم زفلت منستر مكلخال بريطانيا ابز حلفه ورح ميازيا نينو وح رقت متقعت تفصمو تخل مسارحيتات حويسو بعسرتات اشحات زغوصرا سب البو نفرتين ني يوكرين كم زقربه افليطن يريو بكلت استفلاليا كوبانياتات بريطانيا استسرح سب البو نفرتي اب روسيا بستخايده سفيحن عوتن متقعت يوكرين نمصاري ندادي مخزنات ومدما وايلد بيرز زبال نسراويت روسيا امداي لوجستيك يحجز الله زبال تكال سفيح متقعتي تفصيمن يريو يوكرين بتوساخي اب روسيا لكع كم امازون كوين زغلغل ناي روسيا تكال بتدغاغامن مخازيناتاتو زتقعت كوينا ابتا هاجر كاب زلو 10 عبيت ماكلات لوجستيكس نايت كوبانيا شوعته مولو مولو كم زعانوا تغليصيو ابزمت قعتات كاسب البو نفرت عباي بريطانيا اب طقم كم زوعالا وتهدران منچتات زغلص خوينم روسيا 35 بليون دولار قطبو غدات كم زورده ينجر بزيا روسيا حجن بريطانيا نساس سرحتن درونات بيوكرين اب طقم وعيلن اب لعل روسيا متقعتي فصام مهلاون غبر ملس زوهبو غداي مخانو نبريطانيا ختفرارح تسميع زلا سعود عربن سودانن بوقع ناي استراتيجيكاو متحجاز بيت مخره كمزت اياساتا غاليصو سعود عربن سودانن امونغو كلتي ان هاجرات لعلواي بيت مخره استراتيجيكاو متحجازن موهادن زت اي سامع بعلت 17 نحاسه ابريات كم تفرارما منستر قدايات وصاي سودانن ناي سعود عرب مع كنا زينان حبيرمالو منستر قدايات وصاي سعود عرب لول فيصل بن فرحان كومدما منستر قدايات وصاي سودان محي الدين سالمن نتسمع منستر قدايات وصاي سعود عرب كفرمون كلو ازدما نخلت او ركبات نمقوص ارن معبالن حدش تكالاوي مواقر بوقع زفتر مخانه تغاليصو مسرت حبريتا منستر قدايات وصاي سودان اتي بيت مغري بوليتيكاوي قطباوي وفرن نقدن ركبات حويسو كالوت ني حبر ربح زلوم عودتات زتقاللو 10 عبيت عودتات زشفن مخانو تغاليصو زدما حبراو تبقسوتات بروجكتات بروجرامات نموهات كومون نكلتاو متحجاز زياده استودب اقاب نمفتر زعلميو اتمغلص كم زحبرو اتسمع امونغ كلتين هاجرات زلوم موهاد نمعمق استراتيجيكاو قدامنتات نمتعراين وقعاو شركنتات نمدلدالن زعلم خوينو اب لمعات مرغان ني حبر ربحاتاتن زتكوري تباهيلو እዚ سمع مرحت سودانن سعود عربن اب صتتا مكلخال قطبان صتا قيح بحرن زتقاللو عودتات متحجاز نمسفح قدم حجي اب زبصحو مردا زتمركوسيو قدم زحجي تفريمو زلو حدش سمع خا كلتيام منسترات وصاي قدايات ناي زنكلت هاجرات كوميته كتتلن بوليتيكاو ممخارن بحبار زمرح خوينم ابو دما كلتا وركباتن زباو معبالتاتن زتا كم زكايدلو انت غاليصلا مسرات ز حدش بيت مغري امونغو سعود عربن سودانن زلو ركب نموهاد سفحن زياده قوامن مسرحات كقربن كفطرن تثبيت يقبرلو ኢትዮጵያ ሕጆን መስአፍ ደገ ባሕር በዝምልከት በመንገድ ዕላውያን ማዕከና ዜና ኮመደማ በመንገድ ቀዳማይ ሚኒስትር አጊራ ተደጋጋሚ መግለጽ ትህብ ኮመደማ ሰራዊት ናይተ ሀገር እንደ ዓበየን እንዳተለወጠን ይመጽእ ከም ዘሎ ጎስጓስን ፕሮፓጋንዳን ዝመስል ሰፊሕ መግለጺታት መውጻእ ቀጽ ይላላ እዚ በተደጋጋሚ በወገን ኤርትራ ግብረ መልስ ዝወሃበሉ
ንሉላውነት ኤርትራ የጥሕስ ይዝብል መግለጺታት ብወገን ኢትዮጵያ ሕጂ እውን ቀጺሉ ዘሎ ኮይኑ ብመንገዲ ፋና ብሮድካስቲንግ ዝበሃል መንግስታዊ ማዕከን ዜና ጌራ ኢትዮጵያ ዘርጊሓቶ ኣብ ዘላ ሓድሽ ጸብጻባት ንቐይሕ ባሕሪ ቀረባ ካብ ወደብ ዝረሓቐት ብምባል ንኢትዮጵያ ምስ ባሕሪ ዘለዋ ምትእሳር ታሪኻዊ ከም ዘይኮነን ብዘይግብኦን ረትዓዊ ዘይኮነ መንገድን እቲ ሃገር ካብቲ ቀረባኣ ዝኾነ ባሕሪ ክትርሕቕን ወደብ ክትስእንን ከም ዝተገብረ ብምግላጽ እዚ ግን ዝቕየረሉ ግዜ ኣኺሉ ኢላ ካብዚ ወፂኡን ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ዝርከቦም ላዕለዎት ሰበስልጣን እቲ ሃገር ኣብ ሰራዊት እቲ ሃገር ልዑል ለውጢ ይግበር ከም ዘሎን ኣብ ቴክኖሎጂ ዝተሰረተ ኣጽዋራት ብብዝሒ ይውነን ከም ዘሎን ብምግላጽ ማዕከናት ዜና እቲ ሃገር ንሓይሊ ኢትዮጵያ ዘርኢ ዝመስል ዝተፈላለየ ምስልታት ከበድቲ ኣጽዋራትን ድሮናትን መግለጺ ላዕለዎት ሰበስልጣን እቲ ሃገርን ክዝርግሑ ይረኣዩ ኣለዎ። እዚ ብወገን ኢትዮጵያ ዝወሃብ መግለጺታት ብወገን ኤርትራ ኣብ ዝወሃበሉ መልሲ ንኩናት ዝተኳትኽ ነቲ ዞባ ድማ ናብ ዘይምርግጋእ ዘምርሕ ንሉላውነትን ግዛእታዊ ሓድነትን ኤርትራ ዘጥሕስ ኣብ ሓቀኛ ዘይኮነ ትረኻታት ዝተመርኮሰ ማሕበረሰብ ዓለም ኣቓልቦ ክህቦ ዘለዎ ጉዳይ ብምባል ከም እትነጽጎ ይዝግለጽ። ሰራዊት ፌደራል ኢትዮጵያ ኣብ ትግራይ በተደጋጋሚ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ዝገብሮ ዘሎ መጥቃዕቲ ድሮን ብምቕጻል ሕጂ እውን ኣብ ከባቢ መቐለ መጥቃዕቲ ድሮን ተፈጺሙ ምህላው ተገሊጹ። ኣብቲ ወፂ ዘሎ ጸብጻባት ድማ ሰራዊት መንግስቲ ፌደራል ኣብታ ካብ ርእሰ ከተማ መቐለ 12 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ ከተማ ኩሓ ወረዳ እንድርታ ጣብያ ቀዳማይ ወያነ ቁሸት ዳንዴራ መጥቃዕቲ ድሮን ከም ዘካየዱ ካብቲ ከባቢ ምስክርነቶም ዝሃቡ ነበርቲ ገሊጾም። ናይቲ ከባቢ ናይ ዓይኒ መሰኻኽር ዝኾኑ ነበርቲ ብዛዕባ እቲ ሎሚ ተፈጺሙ ዘሎ መጥቃዕቲ ድሮን ኣመልኪቶም ኣብ ዝሃብዎ መግለጺ እቲ መጥቃዕቲ ሎሚ ረፋድ ንግሆ ከባቢ ሰዓት 9 ፈረቓን ከም ዝተፈጸመ ክገልጹ እንከለዉ በቲ ናይ ድሮን መጥቃዕቲ ከዓ ሓደ ሰብ ሂወቱ ክስእን እንከሎ ሓደ ድማ መቑሰልቲ ኣጋጢሞ ምህላው ተገሊጹ። ከም ዝከር ሰራዊት ፌደራል ኣብ ትግራይ ሓሊፉ ኣብ ዝተፈላለየ ከባቢታት መጥቃዕቲ ዝገብር ዘሎ ኮይኑ ኣብ ዝሓለፈ ቀረባ እዋን ድማ ኣብ ደቡብ ትግራይ ከባቢ ኣላማጣ ሓይልታት ትግራይ ዓሪዶምሉ ነይሮም ኣብ ዝተባሃለ ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ መጥቃዕቲ ፈጺሙ ነይሩ እዩ። ሕጂ ድማ እቲ ናይ ድሮን መጥቃዕትታት ብምቕጻል ኣብ ከባቢ መቐለ ካብታ ርእሰ ከተማ ናይ 12 ኪሎ ሜትር ርሕቐት ኣብ ዘሎ ከባቢ መጥቃዕቲ ድሮን ብምፍጻም ኣብ ልዕሊ ሰብን ንብረትን ጉድኣት ወሪዱሎ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ካልእ ምስቲ ኣብ ትግራይ ዘሎ ኩነታት ብዘተሓዝ ልኡኽ ውድብ ሕቡራት ሃገራት ፌደራላዊ መንግስቲ ኢትዮጵያን መራሕቲ ትግራይን ድምፂ ህዝቢ ክሰምዑን ፖለቲካዊ ፍልልያቶም ብልዝብ ክፈትሑን ጻውዒት ኣቕሪቡ። ልኡኽ ሰብኣዊ ረድኤት ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ኢትዮጵያ ኦዞንያ ኦጆሎ ኣብዚ ወጥሪ ነጊስሉ ዘሎ እዋን እዩ ነዚ ጻውዒት ኣቕሪቡ ዘሎ። ናብ ትግራይ ተጓዒዞም ዝተፈላለዩ መዳርግቲ ኣካላት ከም ዝተዘራረበ ዝገለጸ እዚ በዓል ስልጣን ህዝቢ ትግራይ ኩናት ከም ዘይደሊ ከም ዘስተውዓለ ተዛሪቡ። ብዙሕ ዝበጽሐኒ መልእኽቲ ህዝቢ ትግራይ ኩናት ከም ዘይደሊ ዝበለ ኮይኑ ድሌት ህዝቢ መሰረታዊ መነባብሮኦም ምሕያሽን ሰላም ክፍጠር ምዃኑን ወሲኹ ተዛሪቡ። በዚ ናይ ውድብ ሕቡራት ሃገራት ልኡኽ ከምዚ ዓይነት ጻውዒት ዝቕርብ ዘሎ ኣብ ክልል ትግራይ ብመንግስቲ ፌደራል ብተደጋጋሚ መጥቃዕቲ ድሮን ይፍጸመሉ ኣብ ዘሎ እዋን እዩ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።